مارو پٽ سڄو ڏينهن نه کارائيندو آ بوتلون جوس سڄو ڪجهه. ها سائين ها کارائيندو آ بلا بس ايم ڊي جو پٽ آ. هن حق تي مار کاڌي هوندي نه هن چپس نه ڏني هوندي هن کي. اڙي چپس ڇو ڏيس پنهنجي وٺي کائي نه. پٽ گهڻو لڙ نه ڪندس پاڙو هي کلائيندي. هي ڇوري جو منهن ته ڏس ڪٽي ڪٽي ڳاڙهو ڪري ڇڏيو اٿس ڀلا قرض آهيون ڇا تو جا. چاچا پنهنجي واري چپس ڏي. اڙي ڇا ٿو کائين؟ اندوهه جا چپس ٿو کائان. مون کي کاراء. هل وي هل. پنهنجي واري ابو اسان کي کچي ڏيندو آ توکي جوس بوتلا پيئندائون. مليا 5 روپيا آهن اهي توکي کارايان. مان کي نه کارائيندين. اڙي هل هل ڏسان سڃاڻان تنهنجي ابي کي. ڇا ٿيو ڇا ٿيو؟ ڇا تي وڙهيو آ ڪتي جو پٽ؟ چنڊو آ ڪو پنهنجي چپس وٺي ڇو نٿو کائي توسان وڙهيو آ اهو بڪ بدمعاش جو پٽ آ ڪي انڊرٽيڪر جو پٽ آ هر هڪ سان وڙهيو کڙو آ تنهنجي چپس به کاڌي اٿس توسان به وڙهيو آ ٻيهر اڄ مان هن کان پڇان ٿو بڪ بدمعاش جي پٽ کان حال آ مون سان. بس تون روء نه مان هن کان پڇندو آهيان. ائين ٻارن سان وڙهندا وڌا ڄڻ ايڏا معتبر آهن. اهو ڪهڙو پيدا ڪيو اٿئي پٽ؟ ڇو ڇا آهي؟ ايڏو معتبر آهي ته ڇوري کي ڇو ماريو اٿس؟ پوء ڇورو هي تو هاڻي غلطي ڪئي هوندئي تڏهن مار کاڌي. غلطي ڪئي اٿئي 5 روپيا روئي روئي ڏنا هئا چپس ورتي اٿس اها نه کارائي اٿس ڇوري کي ڪٽيو اٿس. هاڻي تون ڌيء ڪڏهن ٿو مارو پٽ سڄو ڏينهن نه کارائيندو آ بوتلون جوس سڄو ڪجهه اڄ. ها سائين ها کارائيندو آ بلا بس ايم ڊي جو پٽ آ. هن حق تي مار کاڌي هوندي نه هن چپس نه ڏني هوندي هن کي. اڙي چپس ڇو ڏيس پنهنجي وٺي کائي نه. پٽ گهڻو لڙ نه ڪندس پاڙو هي کلائيندي هي ڇوري جو منهن ته ڏس ڪٽي ڪٽي ڳاڙهو ڪري ڇڏيو اٿس ڀلا قرض آهيون ڇا تو جا. پٽ توارو پٽ کائي پاپا اسار مکڻ لسيون بوسريون کائيندو. ها بوسريون کايا پوء چپس تي وڙهيس ها ڏيندا 5 روپيا ڪونه پٽ کي. ها تون ڏئي ويندو آهين. تون ڏئي ويندو آهين سمجهاء ته پنهنجي پٽ کي ڪمال مان جي هٿ چڙهي هئي نه ائين ماري وجهو ڇانجي. هڪ در تي آيو آهيان نه ته هي منڍي تنهنجي ڌار ڪري ڇڏيان. منڍي تنهنجي ڌار ڪئي اٿس. اڙي گهڻا چنبا هنيا آهين؟ چار مان اٺ هڻندومانس. ها هر جت هٿ ته مان چيو تون ڪڍي اچو ائين ماري وجهندومانس مان. پٽ جهڙو ٿي انڊرٽيڪر جهڙو ٿي. جهڙا ڪانء تهڙا ٻچا، پيء بدمعاش پٽ بدمعاش، مون کي پٽ تي وڏو فخر آ. اڙي لڙائي ڇڏيومانء پاڙي مان ڇورن جو ذليل ڪري ڇڏيو اٿس ڇورن کي ڪنهن کان چپس کسي ٿو ڪنهن کان بسڪوٽ ايڏو معتبر آ ڇا. توکي ايڏي طاقت ئي ناهي ڙي تون مانجي هڪ سٽ ئي نه سهين. سٽ ناهي معتبري نه ڪندو ڪر جيان هن. جام مان توکي چڱائي. اڙي ڀائو خير ته آهي ڇا جي لاء وڙهو ٿا. ڇا جي لاء وڙهو ٿا هينئر ڇوري مار ڇوري کي ڪٽيو به آهي چپس به کسي. اڙي بابا ننڍڙا ٻار ڪتي جي مثال توهان وڏا گڏا هاري ڪري ڇو ٿا وڙهو. اڙي بابا چڱا جو دور نه آهي چڱائي نه چڱائي چئي ٿو. هيء سڄي ڪاوڙ اڄ جي مٿو ڪڍي مان توکو ته مان پڇان هوندا جي. مان کي پٽ تي فخر آ پوري پاڙي جا ٻار ڪٽيندو. هي پٽ جي مهل وتو مان نه ته پوء وري خبر پوندي اٿئي. هي مهمان ويٺا آهن. مهمان ويٺا آهن معتبر ٿيندو ويندو آ. ساڍي ڪنهن واري هل نه ٿورا اڄ نيت اٿس صبح ڏيندا ٻئي ڀيري اهو ڇورو توکو چپس کچئي نه توکو وڏو آ وڙهي نه سگهي نه سروٽو هٿ ۾ اچئي منهن وارو ڏيس مان ويٺو آن. پٽ کي پال پال پاپا کارائيندي رائوٺو طاقت ڪڍي. هل تو وارو پٽ ڪهڙو مکڻ ملايون کائيندو آ ٻئي ڀيري سروٽو هڻڻو اٿئي ڇورا. هل تون هاڻي. سنگت اگر اوهان کي هي وڊيو ڪلپ پسند آيو آهي ته اسان جي چينل کي سبسڪرائب ڪيو ۽ گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو جيئن اسان جي چينل جو هر وڊيو اوهان تائين پهچي سگهي وڏي مهرباني.